السلام علیکم سنگت، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد اختر تے تساں ݙیہدے پئے وے اختر ولاگ۔ تے دوستو، اڄ تہاکوں محسوس تھیندا پیا ہوسی، پتہ لڳ ڳیا ہوسی، میں ہیں ٹائم کھڑا باغ اچ۔ تے کافی دوستیں دے کمنٹس آندے پئے ہن، اختر بھائی موبائل توں ویڈیو بݨیندے رہندو یا کہ کیمرے توں؟ اڄ اے وی لازمی اپݨے دوستیں کوں، اپݨے ویوریں کوں ݙساوݨے، کیونکہ جتنا وی ساݙے دوست ویڈیو ݙیہدے نا سئیں، او ایویں سمجھ ساݙے فیملی ممبر ہن۔ اور کمنٹ دا جواب ݙیوݨ وی ساݙے واسطے لازمی ہے، فرض بݨدے۔ تے انشاءاللہ اے ساریاں ڳالھیں اڄ تہاݙے نال کرݨیاں ہن۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، بیل آئیکن لازمی دباوݨی ہے تاکہ جیڑھی وی ساݙی نیو آوݨ والی ویڈیو ہووے، تساں دوستیں تک آسانی نال پڄدی رہوے۔ تے ماشاءاللہ اساں ہیں ٹائم پہنچ آئے ہیں باغ اچ۔ اتھوں دا تہاکوں ماحول چیک کرویندے پئے سے۔ اے چیک کرو دوستو، ماشاءاللہ ایں پھیری جیڑھا نا سئیں باغ دا کافی زیادہ وزن ہے۔ ہر سال جیڑھا نا سئیں کہیں ویلے باغ زیادہ پھلدے، کہیں ویلے گھٹ، لیکن ہیں پھیری جیڑھا نا سئیں ایں سال ماشاءاللہ باغ کوں ٻہوں ہی چس ہے۔ اے چیک کرو ماشاءاللہ کتنا خوبصورت امب لڳدے پن۔ تے جتنا وی ساݙے دوست ہن، اڄ تہاکوں لازمی اساں ݙساوݨے ویڈیو اساں کیڑھے موبائل توں بݨیندوں۔ ساݙے کنے خیر زیادہ جیویں نا فرصت تاں ہے ہی کائنا۔ تے ایویں چھوٹا موٹا موبائل ہک رکھی ودے ہیں ون پلس دا۔ تے جݙݨ موبائل گھنݨ ڳیسے نا سئیں، ہک دوست ہئی مدوانی ہے، او آصف اوندا ناں ہے۔ اوں آکھیا، اختر بھائی، ون پلس اے بہتر ہے آئی فون کنے وی۔ چلو میں کہیا ٹھیک ہے دوست، ایہو گھنوا ݙے ساکوں۔ تے اے ساکوں موبائل ملے کتنے دا؟ 95,000 دا۔ ماشاءاللہ ویڈیو تہاݙے سامݨے آندی ہوسی، تہاکوں پتہ لڳ ویندا ہوسی بھئی ویڈیو کیڑھے طریقے دی ہے، اچھی کوالٹی دی ہے یا کہ لو کوالٹی دی۔ اے کمنٹ اچ مزید تساں لازمی ݙسݨے۔ تے اتھاں ٻیٹھن باغ اچ چاچا سئیں ہوݨی، ہنیں کنے معلومات کر تے ݙسویندے ہیں جو باغ دی کیا کنڈیشن ہے۔ ساݙے نظراں تے ماشاءاللہ ٻہوں خوبصورت تے پیارا پیارا پھل ہے، ٻہوں زیادہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچو؟ چنڳا حال ہے سئیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی مہربانی۔ چاچو، اے تہاکوں چوکا عرصہ تھی ڳئے باغ اچ رہندے ہیں؟ اے کافی عرصہ تھی ڳیا، 4-5 سال دا باغ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے سݨیسو حال اپݨا، باغ دی کیا کنڈیشن ہے؟ باغ دی چنڳی کنڈیشن ہے، پھل پھل چنڳا ہے۔ ٹھیک ہے۔ اب اڳلے روٹین کوں ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ باغ بہترین ہے، انشاءاللہ، ان کی روزی ہے۔ صحیح ہے۔ باغ دی، باغ بھی اچھا پھلیا پئے۔ ماشاءاللہ۔ باغ دے کوں اساں محنت کریندے پیوں۔ صحیح ہے۔ ایہو ہک چٹا لڳ ڳئے اینکوں، لنگڑے کوں۔ لنگڑے امب کوں؟ لنگڑے امب کوں۔ اچھا۔ باقی او صحیح ہے، اللہ دی مہربانی ہے۔ ٹھیک، ٹھیک۔ تے دوستو، او وی تہاکوں ݙکھویندے ہیں امب جیڑھا کہ چاچا سئیں آہدا پئے، انہیں کوں چٹا لا کے چیک کرویندوں بھئی، ݙکھاؤ ہاں سئیں چاچو۔ او سئیں، اے تاں یکے امب کرے پن۔ اے ہے نا سئیں۔ ٹھیک، ٹھیک۔ اچھا سنگت، اے جیویں کہ تہاکوں نظر آندا پیا ہوسی، واقعی اے بیماری ہے، جیویں کہ اے تقریباً ٹوٹل امب جیڑھے وی پن، ایویں پن، ایویں سئیں؟ جی، جی۔ یعنی کہ ہیں امب دی زیادہ پریشانی ہے۔ ہاں، ہیں دی۔ کوئی مسئلہ کائنی، ساݙے دوست ہن، ویور ہن، انہیں کنے پچھدے پئے ہیں، او ݙسویسن بھئی کیا کرݨے انہیں کوں۔ تے سنگت، جیڑھے وی دوست اے ویڈیو ساݙی ݙیہدے پئے ہوون، او ݙسویسن لازمی اے امب دا کیا مسئلہ ہے۔ اے سئیں لنگڑا امب، ایکوں جیویں کہ چٹا لڳے۔ خیر، چھوٹے اساں ہی ہوندے ہاسے، ݙیہدے ہاسے۔ تے ہݨ جیڑھا نا اے کافی یعنی کہ بیماری پھیلی پئی ہے اینکوں، کافی کرے پن امب، جیندی وجہ کر تے اے پریشان ہن۔ تے جیڑھے دوست بھرا کوں پتہ ہووے تے لازمی ݙسیسو کیڑھی دوائی اینکوں استعمال کرن، کیڑھی سپرے، کیا کرن، کیا نہ کرن۔ کمنٹ اچ اے لازمی تساں اپݨے محبتیں دا اظہار کرݨے تاکہ بزرگ کوں حوصلہ افزائی تھیوے۔ یار، بزرگیں دی وی دعا جھٹ گھدا کرو۔ تے ماشاءاللہ، جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ جمعۃ المبارک دا ݙینہہ ہے۔ امید کرینداں سارے دوست بالکل ایویں تیار تھئے ودے ہوسن جمعۃ المبارک پڑھݨ دی خاطر۔ اساں وی الحمدللہ تیار تھی ڳئے ہیں۔ دوستو، اساں ویڈیو صرف اپݨی سنگت دوستیں دی خاطر بݨیندے ہیں۔ تہاݙا وی حق بݨدے سپورٹ کرݨ، ماشاءاللہ سپورٹ کیتی پئی وے، ساݙی سوچ کنے وی زیادہ محبتاں ونڈیندے پئے وے ساݙے نال۔ تے ایویں پیارے پیارے سوہݨے سوہݨے کمنٹس لازمی کرݨے تساں۔ تے نویں یوٹیوبر جتنا وی ویڈیو بݨیندے نا، کوشش کرو بیک کیمرے توں ویڈیو بݨایا کرو۔ کیمرہ تھوڑا جیہا موبائل جیڑھا نا سئیں اچھے والا گھن گھنو، 80، 85، یعنی کہ 50، 60 ہزار the range اچ چنڳا جیہا مل ویندے موبائل، ون پلس ہے یا کہ آئی فون ہے، اوندا رزلٹ ٻہوں ہی پیارا ہوندے۔ جیں ویلے اساں ویڈیو بݨیندوں نا سئیں، اے ویڈیو کݙاہیں کمبدی کائنی، لڈدی کائنی، ایویں لڳدی ہے لمحہ ایندا بالکل برقرار رہ ویندے۔ اے چیک کریسو تساں۔ ݙیہدے پئے سنگت، اے جیویں کہ جتنا وی باغ ہن، خیر، چاچا سئیں ہݨ او امب چاتی تے ویندا پئے جیڑھے پرلی سائیڈ دو پئے ہن۔ تے گھماوݨ ویلے نا سئیں، اے مدھم کائنی تھیندی، ایندی تصویر پھٹدی کائنی جیکوں آہدن۔ ماشاءاللہ ٻہوں ہی پیارا موبائل ہے۔ اگر کہیں دوست ویڈیو بݨاوݨی ہووے تے کوشش کرو ون پلس ہے یا کہ آئی فون ہے، کیوں جیڑھی چیز دا ساکوں تجربہ ہے یا رکھی ودوں یا جیڑھے موبائل توں ویڈیو بݨیندے ہیں اساں، ساݙے کنے صرف ایہو ون پلس ہے۔ تے ماشاءاللہ باغ اے تہاکوں ݙکھویندے پئے ہیں۔ اے وے ٹوٹل باغ، جے تک تہاݙی نگاہ ویسی ٹوٹل باغ ہی باغ تہاکوں نظر آمسی۔ جمعہ نماز دا تے ڄلدے پئے ہیں جمعہ نماز پڑھݨ دی خاطر۔ لازمی، چلو پورا ہفتہ ہوندے، کوشش کیتا کرو، اگر نماز نہیں وی پڑھدے تے جمعہ آلی نماز لازمی پڑھ گھدا کرو یار۔ اللہ کوں وی کہیں ویلے راضی کر گھدا۔ تے ایویں جو آہدے نا، بندہ یکدم غلط فہمی اچ، غلط دوستیں نال اٹھݨ ٻہݨ، ایویں ٹائم ضائع کر ویندے، بہتر ہے کوئی اچھا کم وی کر گھنے۔ ٹھیک ہے دوستو، اللہ پاک تہاکوں رکھے سلامت، ملسوں ہک انشاءاللہ نویں ولاگ اچ۔ اوکے، اللہ حافظ۔